بلوچستان ٹی ہرا وڑ کہ ارے گرمی تینا جوش خروش اٹ جاری ءِ، ہندن کہ ارے ضلع سوراب ہم دا واری کورا شدید گرمی نا لپیٹ ٹی بسنے۔ داڑے پارہ 39، 40 سینٹی گریڈ آن ہم مونا ہنانے اور مخلوق کہ ارے دا گرمی نا شدت آن بچنگ کہ ارے ٹنڈا انگا علاقہ غاتا مون کرینو یا کہ داڑے تلاف آک ہرا چشمہ آک قدرتی موجود ءُ یا کہ ہرا مشینک اریر شمسی تا اوتا طرف آ مون کرینو اور اوتا تلاف آتیٹی گوازی کرسا دا گرمی آن بچنگ کہ ہندا کسر ءِ ہرفینو۔ ہرا فوٹو ٹی نم خننگ ٹی ارے ضلع سوراب نا کہ ارے پنی آ آباد انگا علاقہ ہرا چڈ پاننگک، چڈ ٹی کہ ارے ورناک بھلو کچ اسے ٹی مخلوق بسنے اور داڑے کہ ارے دا تلاف آتیٹی گوازی کرسا اور گرمی نا ہرا کہ ارے شدت 2، 3 گھنٹہ سے اوتے داڑے گدریفنگسا اور ہرا کہ گرمی نا شدت ءِ کم کننگ کہ ہم کہ ارے او داڑے بسنو۔ اور دا حوالہ ٹی کہ ارے ہرا ٹائما او غسل ٹی مشغول ئسر اور ورناک کہ ارے وش نیوز نا ٹیم تو ہیت کرسا ہندا پاریر کہ نن واحد انگا سہارا نن کہ ہندا بچانے کہ نن داڑے برینہ، 2، 3 گھنٹہ ئس اگہ نن غسل کینہ تو گرمی نا شدت آن بچنہ۔ انت پین ہیت و گپ کریر ببو نن نمے بنفنہ تا۔ شمسی چلینگرہ، بجلی افکک، صحیح ءِ۔ ہندنو مزہ سے داڑے نمے دعوت ایتنہ، نم بھی ببو داڑے۔ گرمی نا وجہ آن بسنو داڑے غسل کننگ کہ، گرمی ہمو وجہ آن بجلی بھی افک، شمسی کو داڑے ہمو پٹی خلینہ او۔ بس۔ گوازی کینہ ٹائٹ گرمی نا وجہ آن۔ بسن ہندا وجہ آن، گرمی نا وجہ آن۔ دا بس ہندا غسل کے بسن ہندا گرمی نا وجہ آن، بجلی ہمودے افک، بجلی حال سے افک۔ گرم گدر ہندا وجہ نمبر داڑے گرمی آن بچنگ کہ ہنداڑے غسل کے the machine تیا حاجی عبدالقیوم نا شمسی تیا۔ تلاف اتٹ گھنٹہ سے 2 گھنٹہ غسل کینہ مست تلاف او گرمی آن بچنگ کے۔ وڑ کہ ارے مخلوق داڑے بسنو اور دا علاقہ کہ ارے ویسے ہم گرمو علاقہ اس پاننگک اور مخلوق دا ٹائما ٹاک نیم روچ کہ ارے بریرہ داڑے کہ ارے گرمی آن بچنگ کے اور دیر اٹ گوازی کرسا تینا وخت ءِ تدیفنگ it. Camera مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔